اهو ڄاڻي اوهان کي حيرت ٿيندي ته ڪراچي جا اڪثر رهواسي ڪرنگهي جي هڏي جي تڪليف ۾ مبتلا آهن. انهيء تڪليف کين اسپتالن جو منهن ڏيکاري ڇڏيو آهي ۽ اسپتال وارن جو چوڻ آهي ته اهڙا مريض هاڻي وڌي ويا آهن. کوڙ اهڙا ماڻهو آهن جيڪي اڃا چيلهه جي تڪليف ۾ مبتلا نه ٿيا آهن پر ڊاڪٽر چون ٿا ته جلد انهن کي به اسپتالن جو منهن ڏسڻو پئجي سگهي ٿو. ڊاڪٽرن جو اشارو موٽر سائيڪل سوارن ڏانهن آهي. اهي موٽر سائيڪل يا رڪشي سوار ئي آهن جيڪي اهڙي تڪليف ۾ وٺجي ويا آهن. جيڪڏهن اوهان به موٽر سائيڪل هلايو ٿا ته پوء يقينن اوهان به ان تڪليف ۾ مبتلا هوندا. جيڪڏهن اوهان کي ڪا تڪليف ناهي ته ان ڳالهه کان آگاهه رهو ته اڳتي هلي اوهان کي به اها تڪليف ٿي سگهي ٿي. ڪراچي وارن کي اهڙي آگاهي ريوماٽولاجسٽ طرفان ڏني وئي آهي جن جو چوڻ آهي ته شهر جي اسپتالن ۾ چيلهه جي سور ۾ ورتل 70% مريض موٽر سائيڪل يا وري رڪشي سوار هوندا آهن. اها تڪليف نه رڳو موٽر سائيڪل سوارن پر ڪار سوار عورتن ۽ مردن کي به ٿئي ٿي جيڪي کڏن وارن روڊن تان گذرن ٿا. مشهور ڊاڪٽرن خبردار ڪيو آهي ته اهڙا مريض جن کي لاڳيتو تڪليف ٿئي ٿي ۽ وري وري علاج ڪرائين ٿا، اهي اڳتي هلي مستقل طور تي معذور به ٿي سگهن ٿا. ٿيندو ائين آهي ته گهڻو ڪري رڳن کي پهتل نقصان ظاهر نه ٿيندو آهي ۽ جهاڪن جي نتيجي ۾ ماڻهو مرض جو شڪار ٿي ويندا آهن. ڊاڪٽرن خبردار ڪيو آهي ته لاڳيتا جهاڪا اچڻ جي صورت ۾ ڪرنگهي واري هڏي ٽٽي به سگهي ٿي ۽ ماڻهو معذور به ٿي سگهي ٿو. ڪراچي جي روڊن جي حالت اها آهي جو ٿورڙي پنڌ تي هلندي موٽر سائيڪل وارا پاهه ٿي وڃن ٿا ۽ گهر پهچڻ بعد ائين آرامي ٿين ٿا جيئن ڪنهن ڊگهي سفر تان آيا هجن. اهڙي صورتحال ۾ خيال ان ڳالهه جو ڪرڻو آهي ته جهاڪن کان وڌ کان وڌ بچاء ڪجي ۽ حڪومت کي به ان پاسي خاص ڌيان ڏئي ڪراچي جي ڀڳل روڊن رستن جي جلد کان جلد مرمت ڪرائڻ گهرجي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.